مسلمانو، اللہ دا قرآن عرش کنوں آئے، تے صرف ایہا کتاب نہیں، تورات وی، انجیل وی، زبور وی، اللہ ساریاں کتاباں لامکانے کنوں پٹھین، لیکن قرآن کوں چھوڑ باقی کتابیں کنوں جے سوال کریں، او جواب نہیں ݙیندیاں۔ اے تاں ݙیہدا کھڑیں، جیڑھے ویلے کوئی نواں بندہ روز آ تے چکر کھڑا لاوے، ہر بندہ آہدے وے کون ہئیں میاں، کیݙوں آئیں، کئیں کنوں آئیں، کم کیہاں آئیں؟ باقی کتاباں تاں نہیں ݙسیندیاں، لیکن جے قرآن کنوں پچھو، ہر سوال دا جواب قرآن ݙیندا۔ جے اگر قرآن کنوں پچھوں، قرآن کریم کنوں پچھو جو تیݙا ناں کیا ہے؟ آہدے بل ہو قرآن مجید، میݙا ناں قرآن مجید ہے۔ سئیں آیا کتھوں آئیں؟ آہدے فی لوح محفوظ، میں لوح محفوظ کنوں آیاں۔ سئیں کئیں تیکوں پٹھے؟ آہدے تنزیل من رب العالمین، میکوں رب العالمین پٹھے۔ سئیں آپے آئیں یا کئی گھن آئے تیکوں؟ آہدے نزل بہ الروح الامین، میکوں جبریل امین گھن آئے۔ ہاں سوہݨا، آیا کئیں کنے ہئیں؟ آکھے میں جئیں کنے آیاں، نزل علی محمد، وے میݙے پٹھاݨ آلا رب العالمین ہے، گھن آوݨ آلا جبریل امین ہے، جیندے اتے نازل تھیا او مدینے والا سید المرسلین۔ پچھوں اللہ دا قرآن آ، تیݙی مہربانی ہے جو سوالیں دے جواب ݙیندا پئیں۔ اچھا، اے تاں ساکوں ݙسا جو آیا کیڑھے مہینے چ ہئیں؟ آہدے شہر رمضان الذی انزل فیہ القرآن، وے جیڑھا مہینہ ماہ رمضان ہے، ہیندے وچ میکوں نازل کیتا رب رحمان۔ ہاں، میݙا سوہݨا، رات دا آیو یا ݙینہہ دا آیو؟ فرمائنے، انا انزلناہ فی لیلۃ القدر۔ جݙاں پٹھا میکوں رب دی ذات، ݙینہہ نہ ہا، ہئی ہوں ویلے لیلۃ القدر دی رات۔ مسلمانو، اللہ دا قرآن سوالیں دا جواب ݙیندا پئے یا کائنا؟ حضور دے رنگے ہوئے پچھوں قرآن کنوں، سئیاں تیݙے آوݨ دا مقصد کیا ہے؟ آہدے ہدی للناس، میں لوگیں دی ہدایت واسطے آیاں۔ ہدی للمتقین، جتنی متقی تے پرہیزگار ہوسے، جتنی میݙے نیڑے تھیسے، اونکوں رنگ لاوݨ آلا پروردگار ہوسے۔ مسلمانو، قرآن شریف ایجھی عظمت والا، ایجھی شان والا، ایجھی عزت والا، ایجھی رفعت والا، اینکوں ݙیکھیں تے وی عبادت ہے، اینکوں کھولیں تے وی عبادت ہے، اینکوں چمیں تے وی عبادت ہے، ایندی زیارت کریں تے عبادت ہے، اینکوں پڑھیں تے عبادت ہے۔ مسلمانو، اڄ ہر بندہ کوشش کریندے، میاں ساریں کنوں چنڳا میں بݨ ونڄاں، ساریں کنوں بہتر میں بݨ ونڄاں، کامیاب میں بݨ ونڄاں۔ ہر بندے دی سوچ ہے، میاں بہتر او ہے جیڑھا وݙا بنگلہ بݨاوے، میاں بہتر او ہے جیڑھا رقبے ڈھیر گھن تے آوے، میاں بہتر بندہ او ہے جیڑھا کار تے چڑھ تے آوے، میاں بہتر بندہ اوہو ہے جیڑھا کاٹن دے کپڑے پاوے، میاں بہتر بندہ اوہو ہے جینکوں 1000 بندہ اٹھی تے سلام ولاوے۔ لیکن آکھو تاں پچھوں مدینے دے سلطان کنوں تے محبوب رب رحمان کنوں۔ یا رسول اللہ، چنڳا کون ہے؟ فرمائے نے، تیں سمجھے دنیا کماوݨ والا چنڳا ہے؟ نا نا، جے میں کنوں پچھدیں، خیرکم من تعلم القرآن وعلمہ۔ او توں آہدیں چنڳا اوہو ہے جیڑھا بلڈنگ وݙی بݨاوے، چنڳا اوہو ہے جیڑھا پیسے نال جیب بھر تے آوے، چنڳا اوہو ہے جیڑھا کاٹن دے کپڑے پا تے آوے۔ جے میں محمد کنوں پچھدیں، چنڳا اوہو ہے جیڑھا قرآن پڑھے تے لوگیں کوں پڑھاوے۔ فرمائے نے، چنڳا اوہو ہے جیڑھا قرآن پڑھدا وی ہے تے پڑھیندا وی ہے، قرآن سکھدا وی ہے، سکھیندا وی ہے۔ میݙے نبی دے رنگے ہوئے اللہ سئیں باقی کتاباں بھیڄن، ذمہ واری دا اعلان نہیں کیتا، لیکن جیں ویلے نازل کیتا رب قرآن، ضامن پیا خود عرشیں والا رحمان۔ اللہ فرمیندے، انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون۔ لوگو، قرآن نازل ہی میں کیتم، ایندی حفاظت ہی میں کریساں۔ اللہ سئیں کنوں پچھو، اللہ سئیاں، قرآن تئیں پٹھے تے زبور کئیں پٹھیے؟ انجیل کئیں پٹھیے؟ تورات کئیں پٹھیے؟ مالک الملکا، جیڑھیاں اے کتاباں نے تئیں نہیں پٹھیاں؟ فرمائے نے، میں پٹھیاں۔ ہاں سئیں، جیں ویلے تئیں پٹھے ول اوندی ذمہ واری چاتی آئی۔ سئیں، جے تاݨی حضرت زبور والا بوب حضرت داؤد علیہ السلام اللہ دا نبی دنیا وچ ہا، ہوں ویلے زبور صحیح سلامت ہئی۔ جیں ویلے آپ پردہ کر ڳن، امت زبور وچ تبدیلیاں کر ݙتین۔ جے تاݨی موسیٰ علیہ السلام ہا، تورات پوری ہئی۔ موسیٰ علیہ السلام جݙاں قبر وچ جلوہ گر تھن، تورات وچ تبدیلی تھی ڳئی ہے۔ میݙا کریما، جݙاں حضرت عیسیٰ علیہ السلام دنیا وچ ہن، انجیل صحیح سلامت ہئی۔ جݙاں اللہ آسمان تے سݙ گھدی، امت انجیل کوں بدال ݙتے، لیکن سئیاں قرآن دی حفاظت دی ذمہ واری چاتی ہئی۔ تے حق وی ہے سئیاں، 1500 سال تھیوݨ آلن، قرآن دا لفظ تاں جتھاں، رکوع تاں جتھاں، آیت تاں جتھاں، حرف تاں جتھاں، زبر ای نہیں بدلی، زیر ای نہیں بدلی۔ اللہ سئیاں، او بدل ڳئن، توں چپ ہاویں، اے کیوں نہیں بدلیا؟ سبحان اللہ کرو تاں میں سݨاواں چا۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، اللہ سئیں فرمائے، داؤد علیہ السلام ڳئے، اچھا زبور اچ تبدیلی کر ݙتی نے، کوئی ڳالھ کائنی، کوئی مسئلہ کائنی۔ ہیندے بعد ول موسیٰ علیہ السلام کوں تاں بھیڄیساں۔ ول ہوں کوں نویں قانون تورات اچ ݙسیساں، ول مخلوق کوں اپݨے دین تے چلیساں۔ ول جیں ویلے موسیٰ علیہ السلام پردہ کیتے، لوگیں اوندے وچ تبدیلی کیتی ہے۔ اللہ سئیں فرمایا، اچھا کوئی مسئلہ کائنی، ہیندے بعد نبی عیسیٰ تاں بھیڄیساں، ول نویں کتاب تے نویں قانون ݙیساں۔ فرمائے نے، جیں ویلے حضرت عیسیٰ علیہ السلام کوں اللہ سئیں آسمانے تے اٹھا گھدے، امت ول انجیل تبدیلی کر ݙتی ہے۔ اللہ سئیں فرمایا، اچھا کوئی ڳالھ کائنی، ہیندے بعد سوہݨا محمد تاں بھیڄیساں، سوہݨے محمد کوں قرآن جو ݙیساں، ولا قیامت تک قانون ہی تاں محبوب دا چلویساں۔ اللہ سئیاں، او ٻئے نبی آئن، او ڳن، ولا ایندے وچ تبدیلیاں تھی ڳن کتابیں وچ، لیکن صدقے ونڄاں سوہݨے نبی کوں 1500 سال تھیوݨ آلن، میݙا سئیاں ہک حرف ہی نہیں بدلیا۔ کیوں نہیں بدلیا؟ فرمائے نے، کیویں بدل سڳدا ہا؟ میں قانون بݨائیم، ہݨ قیامت تک جتنی مخلوق بھیڄیساں، جتنی بندے پیدا کریساں، قیامت تئیں محمد دا قانون چلیساں۔ مٹھے محمد کوں قیامت تئیں یکی حکومت چلیساں۔ حضور دے رنگے ہوئے، اللہ دا قرآن ہے جیڑھا، ایندے وچ کوئی تبدیلی نہیں کر سڳدا۔ کہیں دی جرات ہے تاں کر ݙکھاوے، وݙے وݙے دشمن ہن، لیکن انہیں قرآن کوں نعوذ باللہ شہید کر ݙتے، نعوذ باللہ جلاوݨ دی کوشش کیتی ہے۔ اللہ سئیں فرمائے، وے ظالمو، تہاں جے اگر ایک مٹاوݨ چاہسو، 7 سال دا نکا ٻال جو سے ہوندے وچ ہی قرآن رکھ چھوڑیسے۔ یار چٹی ݙاڑھی والا حافظ کھڑے مصلے تے، آیت آیت اگر ہک حرف وی غلط پڑھیس، نکا ٻال 8 سال دا پچھوں کھڑے، اونکوں ونڄݨ نہ ݙیسے۔ وے پڑھݨ ݙیوے سکے، غلط پڑھی ویندے، کیویں ونڄݨ ݙیوے؟ وے مسلماناں، حفاظت ہے یا کائنا؟ خدا دی قسم، دشمن ہن جیڑھے، او یکا کوشش کریندے ہن، میاں قرآن نہ ہووے۔